السلام عليكم بلاوي بوينت نا ورو خنو بنو قاتين تينا تشانل بخير الباوا ورو بنو قاتينو يبسنو تا بير بنجا دا بولان نا علاقه تي واقعي او داري حضرت علي كرم الله وجهونا قدم مبارك نا نشاني کو او کسی تینا زمانه تی کافی راتو جل کرنی تی دا علاقه نا گدرینگا او داري بسک او داکن گدرینگا تو اونا قدم مبارک نا نشانت داری بسو تو اوڑم پد دانا فقیر دیر محمدی دو گھٹ بس کینین دا جاگا گا تینا خدمت آتی جاری تی مگر دی بروسہ بتاو تو امون نا نکان او کور مس ولدا عالمہ تو مشورہ ہم پد او دی پانیگا کی مہین بلکل انداری تینا مسکن جوڑ کر او بس داری تینا خدمت جاری تی خوا اور اللہ پاک نا قدرت پی پگس ہو گس کان او نا خنک ولدا روشنی ان منور مسور اور ولدا او تینا کارین جاری تی خوا اور دار خدمت تینا کارین اور دا بعض متقون ہی تسی کہ اجدس سدو اشتا دتی انگریز داکن ریل اگی دریفنگ نا کوششی کرے کا مگر ریل اسی قدم اس مونی اننگ کتا ہو تو دا عالمہ تو مشورہ کرے عالمہ کرنا پارے سکی دا کنی ٹریننگ دریف پر اون کسری بدل کا دا سی بات مبارک کو جاگسی داڑنی تو گدرین کپیس او کم باوجود او کیا رہے کوشش کرے مگر مننگ کتا ہو والدہ ٹرین نا ٹنڈیل نا سسٹم میں جتا کرے لین آتا جتا کرے تو کپا ٹرین گدرین گا تو دا باز مبارک کو جاگے سی ارہا بندگ بری بری وزٹ کے چکر کے ہوری تھا ماشاءاللہ دا انہا جاگا آپ کو کہ بلوستان ان ننی ظاہر مرے کہ ننا پیغمبر آتا انہا کن گدرین گا نا باز مربانی